صلوات بلند آواز نال پڑھو، اللہم صل علی محمد و آل محمد۔ دعا ہے کہ کریم اللہ تہاݙا ٹھرایا منظور و مقبول فرماوے۔ مالک بھائی راشد دا پرخلوص اہتمام لنگر نیاز ذاکرین دا پڑھیا۔ میں حقیر سید دی نوکری 14 دا، عظیم خالق اپݨے عظیم بارگاہ اچ منظور و مقبول فرماوے۔ جنہاں جنہاں ذکر پاک اچ کسے بھی حوالے نال تعاون کرایا ہے، اللہ ساریاں دے گھراں تے اپݨی رحمت دا نزول فرما، مرحومین دے درجات بلند فرما۔ جتنا ہتھ بلند ہن، مالک اساں گنہگار ہیں، ساݙے گناہاں دو نہ ݙیکھیں، تو کریم ہیں، کرم نوازی فرما۔ کوئی بے رزق ہے تاں مالک رزق عطا فرما، کوئی تنگ دست ہے تاں اللہ تنگ دستیاں ختم فرما، کوئی مومن مقروض ہے تاں غیب وچوں امداد فرما۔ عبادت جتنا بھی بندہ کرے، خدا کوں سارا ݙینہہ جھکدا راہوے، منگے کجھ نہ، او 14 دا، عظیم خالق آہدے شاید میݙا بندہ میکوں عطا کرݨ دے قابل نہیں سمجھدا۔ مجلس حسین توں وݙی جاہ کوئی نہیں، اللہ توں وݙا کریم کوئی نہیں، 14 توں وݙا واسطہ کوئی نہیں۔ جیڑھا حاضر ہے، اوہ بندہ آمین آکھے۔ اللہ جتنا عزادار بے اولاد ہن، اوں بی بی the واسطہ ای جیڑھی شام تئیں آہدی ڳئی ہے، اصغر نہیں بھلدا تیݙا پاݨی منگݨا، حرمل دا تیر چلاوݨا۔ میݙے اللہ جتھے جتھے بھی امام حسین دے عزادار بے اولاد ہن، جھولیاں آباد فرما۔ کوئی مومن بیمار ہے تاں اوں زخمی بی بی the واسطہ ای، جیڑھی زخمی رخسار پیو دی قبر نال چا لاوے ہا۔ تے ویݨ کر کے آکھیا، او میرا دو جہاناں دا مالک بابا، بابا تہاݙے ٹرݨ دی دیر ہئی، اڄے تہاݙی قبر دی مٹی نہیں سکی۔ بابا، جیڑھے دروازے تے تساں رک ویندے ہاوے، مسلماناں اوکوں بھا لا چھوڑی ہے۔ سیدا، میرا وطن ہے، میرا گھر ہے، میرا پڑھݨا ضروری نہ ہئی۔ بار بار اصرار کیتا ہے نے جو تھوڑے چند منٹ دی حاضری ہووے، ساݙا دل ہے اوں غریب دا ماتم ہووے، جیندیاں دھیاں زندگی اچ اور پیو دی زندگی اچ یتیم سݙیندیاں رہیاں ہن۔ میرے اللہ جتنا ہتھ بلند ہن، کوئی بیمار ہے تاں صحت عطا فرما۔ چاچے عابد کوں، حاجی صاحب ہوݨی کوں، مالک جو تکلیف ہے، ذکر دے صدقے صحت عطا فرما۔ بانیان دے جتنا لواحقین ٹر ڳئے، درجات بلند فرما۔ بالخصوص بھائی آصف جوان ہیں، یقیناً جوان دا صدمہ ٻہوں وݙا صدمہ ہوندا ہے۔ اللہ والدین نوں صبر عطا فرما، مرحوم دے درجات بلند فرما۔ مالک وارث دے ہوندیاں بے وارث لڳدے ہیں، ساݙے پردے آلے وارث دے ظہور اچ تعجیل فرما۔ نوید حسین، مداح حسین کوں مالک حیاتیاں آلی ماتمی عزادار اولاد عطا فرما۔ بس میݙا دل ہے میرے اللہ، اس بی بی the واسطہ ای جیندے بارے مولا سجاد فرمیندے ہیں، میری ݙاڑھی سفید بھیݨ دے سوال کر ڳئے۔ اللہ، اس بی بی the واسطہ ای جیں بابے دے ٹر ونڄݨ دے بعد ہر موڑ تے پیو دے قاتلاں دیاں منتاں کیتیاں ہن تے منی کائے نہیں۔ میرے اللہ، میری سائݨ دے زخمی کناں دا واسطہ ای، اوں بی بی the واسطہ ای جیڑھی آہدی اصغر، بھیݨاں دی حسرت ہوندی ہے، بھرا دنیا تے آون، بھیݨ آہدی ہے سہرے پیساں۔ اصغر، میں تاں رڄ کے کھݙایا وی کوئے نہ ہا۔ میرے اللہ، جتنا عزادار بے اولاد ہن، جھولی آباد فرما۔ بالخصوص بھائی جان دے ٻچیاں دی جھولی آباد فرما۔ بس اوں غریب دی غربت دیاں چند سطراں، جیندیاں دھیاں آہدیاں ہن، بابا، ہݨ ول آویں ہا، بابا، ہݨ ول آویں ہا۔ ݙینہہ لہہ ڳئے، شام ہو ڳئی ہے۔ اور اس مظلوم دی غربت شروع کر کھڑاں، جئیں 14 سال دے عرصے وچ اسمان نہیں ݙٹھا۔ تہاݙی ہائے نہیں نکلی؟ مجلس ختم ہووے، کوئی منت منی کرنا اور امام موسیٰ کاظم علیہ السلام دی سنت ادا کیتی کر۔ دو رکعت نماز رکوع وچ کھڑ کے پڑھ کے ݙیکھیں جو 14 سال کیݙا اوکھا کھڑا رہیا ہے رضا دا بابا۔ بھلا ہووی، بھلا ہووی، ویہڑا آباد رہی، اے ہتھ بلند رہے، اسے دا نام ہے مجلس حسین۔ مل ڳئی ہے بزرگو دعا، بس اتنا ہی خیرات چاہیدی ہے۔ 14 سالاں دا قیدی بھائی جان، جیڑھا 14 سال رکوع دی حالت وچ کھڑا رہیا۔ داروغہ آہدا، میں ݙٹھا ہے 22 دی صبح بغداد دی ڳلی والے پاسے انج کھڑا ݙیہدا ہئی جیویں کہیں دا انتظار ہووے۔ ویہڑا آباد رہی۔ اچانک ہک بندے دا گزر تھیا۔ امام ویندے بندے دی کنڈ سنڄاتی ہے، ہکل مار کے آہدن، ایوب عسقلانی بغداد دا قیدی سݙیندا ہئی، ہک واری واپس ول آ۔ تہاݙی ہائے نہیں آئی؟ ایوب آہدے، میݙے قدم رک ڳئے ہن، سڄے کھٻے ݙٹھا ہے، اپݨے آپ کوں آہدے، کون ہے اتھاں میݙے ڄاݨݨ والا؟ میکوں بھول پئے پوندے ہوسن، شیعہ دی ہائے آسی۔ اڳلی سطر تے آہدے وت ٹرݨ لڳا، آہدے مر ونڄاں ہا تے ویݨ نہ سݨاں ہا۔ آہدے چند قدماں تے ڳیاں، غریب دے ویݨ ودھ ڳئے۔ سید آہدا ہے، امیر غریب تھی ویندے رہندن، شریف اڄڑ ویندے رہندن، ڈھیر دھیاں دا پیو سݙیندا ہئی، ہک واری واپس ول آ۔ مرحبا، مرحبا، ہائے قبول ہووی، کسے ݙکھ اچ ہائے نہ آوے۔ اے ہتھ ہمیشہ بلند رہن بھائی، جیڑھے غریب دے ماتم دی خاطر پئے اٹھدن۔ ڈھیر دھیاں دا پیو سݙیندا ہئی، ہک واری واپس۔ بس انہاں قدماں واپس آئے۔ زندان دے بوہے تے جیڑھا سپاہی ہئی، داروغہ سݨدے رہندے، او ٻیٹھا ہئی، اوندے قریب آ کھڑا ہے۔ داروغہ میرا سلام۔ داروغہ آہدے علیک السلام۔ تیں سݙائے؟ سطر ہک دشمن آکھیے، ہوون میرے مولا دے منݨ والے۔ ایں مظلومیت دی سطر تے ہائے نہ کرن، چاچو سائیں، ہو ہی نہیں سڳدا۔ اے میرا وطن جو ہے، میرا گھر جو ہے، میں ڄاݨدا تساں لفظ سݨدے ہو، میں پڑھݨ ڄاݨدا۔ بھائی اقبال، دشمن ہک ڳل کیتی ہے۔ جݙاں آکھیا نا، ایوب تیں سݙائے، ٻہندا ٻہندا مٹی تے ٻہہ ڳئے۔ منہ تے پٹ کے آہدا ہے، نہ پچھیں ہا۔ ایوب آہدے، کوئی ایݙا وݙا سوال تے نم کیتا، ایہو کجھ پچھیں، ویندا پیاں، میݙے کناں تے آواز آئی ہے۔ ہک دفعہ واپس ول آ، ایہو کجھ پچھداں، ݙسا تیں سݙائے؟ توڑے دشمن ہئی، اکھاں وس پئین۔ آہدا ہے، روندا تاں ٻیٹھاں۔ اوں سݙائی جئیں 14 سال دی قید دے عرصے وچ کہیں کوں سݙا نہیں، اپݨی مرضی نال غریب کوں ملݨ ہی کوئی نہیں۔ ویہڑا آباد رہی، دھیاں دے پردے انہیں اللہ مکمل صحت عطا فرماوے۔ ہائے قبول ہووے بابا۔ 14 سال دی قید دے عرصے وچ غریب کوں کوئی ملݨ نہیں آیا۔ بس زندان دے بوہے تے آیا ہے، بھائی جان حالت کیڑھی ہے؟ آہدے قیدی میݙا سلام۔ سید آہدے ایوب عسقلانی، میں غریب دا ہی سلام ہوئی۔ آہدے ایݙی اوکھی قید، کوئی ضرورت مند ہوسی۔ بھائی اقبال، جیڑھا ماں دی جھولی توں ذکر سݨدا ہے، بے شک تھکے ہوئے ہوسو، نہیں تھکیاں کاظم دیاں دھیاں۔ چھیکڑی مکاݨے جھولی ودھاویں، خالی نہ اٹھیسیں۔ ممبر دی قسم ہے، سامݨے آ کھڑا ہے۔ سلام، سلام دے بعد امام جواب ݙتا۔ اے آہدے ضرورت مند ہوسی، قیدی غریب ہوسی، تاں سݙا ہے۔ ایوب آہدے مر ونڄاں ہا۔ آہدے جیب وچ ہتھ مارم، چند درہم کڈھن، میں ہتھاں تے رکھن، ہتھ امام والے پاسے ودھائے۔ غریب کوں سلاخاں دے بوسے بھل ڳئے۔ کتنا ہتھ ہن جنہاں تے ماتم دی مہر ہے تے ستویں دا ماتم کریسن۔ رووݨ آلیا، امام والے پاسے ہتھ ودھائن، اس غریب دے ویݨ ودھ ڳئے۔ سید آہدے ایوب، میکوں سنڄاݨ، میں منگݨ آلا نہ، میں تاں لکھاں دا داتا ہاں۔ کوئی شے چاہیدی ہووی، میں ہݨی ݙے سڳدا ہاں۔ آہدے قیدی، جے منگݨ آلا نہ ہوویں، ول سݙا کیوں آئے؟ سلاخاں تے متھا مار کے آہدے، پچھدا ایہو کجھ ہم، ݙسا کݙاہیں مدینے ڳیا ہیں؟ مرحبا، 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 دھیاں دے پردے ہونا ہے، ہتھ ہمیشہ بلند رہن بھائی۔ کݙاہیں مدینے ڳیا ہیں؟ ایوب آہدے منگ دعا، شالا مدینے کوئی نہ ونڄے۔ آہدے یار، لوک تاں منتاں منیندن، دعائیں منگدن جو مدینے ونڄوں۔ توں کیوں آہدا ہیں جو مدینے کوئی نہ ونڄے؟ آہدے قیدی، مدینہ کوئی وسدا ہے؟ قیدی نہ روا، میری ݙکھاں تے درداں دی کہاݨی ہے۔ سید آہدے ݙکھاں کوں ݙکھاں نال پیار ہوندا ہے، آ اپݨا ݙکھ سݨا۔ میݙو ݙیکھ نا، میݙے نالوں زیادہ ݙکھا نہ ہوسیں۔ میں اپݨے ݙکھ سݨاواں، جتنا آ ڳئے میری خاطر کافی ہے۔ بس صرف دعا چاہیدی ہے، مل ڳئی ہے بزرگاں کول دعا۔ سید آہدے جتنا ݙکھ ہے میکوں ݙسا، رل کے روندے ہیں۔ آہدے قیدی سݨ، میں ہک مقروض پیو دا پتر ہم۔ میݙا بابا ٻہوں غریب ہئی۔ میݙے بابے قرض ݙیوݨا ہئی۔ میݙا بابا میکوں بازار اچ فروخت کرݨ گھن ڳیا ہئی۔ قیدی، جتنا رقم میݙا بابا منگدا ہئی، لوگ نہیں ݙیندے۔ شیعہ بندے دی ہے نہ ہئی، وطن آلے میکوں ݙکھ لڳسی۔ جتنا رقم میݙا بابا منگدا ہئی، لوگ نہیں ݙیندے۔ آہدے ݙینہہ لہندا پیا ہئی، شام ہوندی پئی ہئی۔ قیدی، اساں پیو تے پتر بے آس تھی کے پئے ولدے ہاسے۔ قیدی، توں وی ڄاݨدا ہوسیں، ہک میݙا ستواں امام ہا، جیندا ناں موسیٰ کاظم ہا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ہائے چاہیدی ہے ہر عزادار دی۔ ہک میݙا ستواں امام جیندا ناں موسیٰ کاظم میݙے بابے دے سامݨے آیا، ہتھ نپیا اس۔ پتر کیوں وچیندیں؟ میݙا بابا آہدے میں مقروض ہاں، میں قرض ݙیوݨا ہے۔ قیدی، وت جتنا رقم منگدا ہئی نا میݙا بابا، اوں نالوں دگنا ݙے کے میکوں اپݨا غلام بݨا کے گھر گھن ڳئے ہن۔ غربت دا اندازہ آپ کریں۔ ایوب ڳلاں سݨیندا ہے، غریب کوں سلاخاں دے بوسے بھل ویندن۔ سلاخاں نپ کے کھڑا آہدے، میرے اللہ ہݨ راضی ہیں؟ میں صدقے ہو جاواں۔ قیدی، چند سال میں نوکری اچ گزارے، اللہ انہاں کوں ہک پتر عطا کیتا، جیندا ناں رضا بادشاہ رکھا نے۔ رضا بادشاہ دی آمد تے ڈھیر ساریاں کنیزاں آزاد کیتیاں نے، ڈھیر سارے غلام آزاد کیتے ہانے۔ میکوں آہدے ہن، ایوب عسقلانی، میں تیکوں آزاد کرݨا چاہنا، تھک ڳئے تاں مقدر دی بات ہے۔ آہدے میں مولا دے قدماں تے ہتھ رکھے ہن، میں آکھیا، مولا، میکوں تہاݙی غلامی چنڳی لڳدی ہے۔ فرمایا، او توں ساݙا غلام ہوسیں، زندگی گزارݨ دی خاطر کوئی کاروبار پسند ہووی؟ میں آکھا، مولا، مینوں تجارت پسند ہے۔ آہدے قیدی، میرے امام نے جیب وچ ہتھ مارا، چند درہم کڈھ کے میرے ہتھاں تے رکھیا نے۔ آہدے ہن، میں وقت دا امام ہو کے دعا پیا ݙینا، لڳا ونڄ، میں دعا پیا ݙینا، توں عرب دا ٻہوں وݙا تاجر ہوسیں، ہک میری وصیت ہے، نہ بھلاویں۔ میں آکھیا، مولا، کیڑھی وصیت؟ آہدن، تیرے اتے وقت ہوسی، پیسہ ٻہوں ہوسی، دولت ٻہوں ہوسی، ایہا ہکا وصیت نہ بھلاویں، کسے زندان اچ کوئی قیدی مل پووے، لاپرواہی نہ کریں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ایویں حق بݨدا ہے، ایویں حق بݨدا ہے کرݨ دا۔ کسے زندان اچ کوئی قیدی مل پووے، لاپرواہی نہ کرے۔ امام دیاں دعاواں دا اثر ہے، عرب دا ٻہوں وݙا تاجر ہاں، پیسہ ٻہوں ہے، دولت ٻہوں ہے، خزانہ ٻہوں ہے۔ 14 سال ہو ڳئے۔ پہلے 7 سال میں تجارت کرتا ہے۔ پچھا ہے نا، مدینے کیوں آہدا ہے کوئی نہ ونڄے؟ آہدے پہلے 7 سال ویندا ریہاں، ہݨ غریب دیاں دھیاں دے ویݨ نہیں ونڄݨ ݙیندے۔ آہدے قیدی، جیڑھے 7 سال گزرے ویندن، ہݨ تجارت بہانہ بݨائی ودن۔ دراصل ہک ہک شہر اچ اپݨے امام کوں ودا ڳولینا۔ آہدے تیݙے لہجے توں محسوس تھیندا ہے توں کسے شریف خاندان نال تعلق رکھدا ہیں۔ او جیڑھے ماتمی آئے بیٹھے ہو، جوان ہیوے، تساں کم از کم ہے کرائے۔ مینوں انج لڳدا ہے توں کسے شریف خاندان نال تعلق رکھدا ہیں، توں بے گناہ قیدی لڳدا ہیں۔ اللہ بے گناہ قیدی دیاں دعاواں رد نہیں کریندا۔ اتھائیں کھڑو کے منگ دعا، شالا میݙا امام میکوں مل پووے۔ یاد رکھیں، میں اپݨے امام کوں تیݙے ݙکھ ݙسیساں، تکلیفاں ݙسیساں۔ میݙے امام تیݙے حق اچ دعا چا کیتی، میݙے امام دے ہتھ زمین والے پاسے نہ آئے ہوسن، تیرے زنجیر لہہ ویسن۔ مرحبا، مرحبا، مرحبا۔ دھیاں دے پردے ہونا ہے بھائی، کسے ݙکھ اچ ہائے نہ آوے۔ میݙے امام دے ہتھ زمین والے پاسے نہ آئے ہوسن، تیرے زنجیر، بولو، لہہ ویسن۔ سید آہدے، امام ملی، سنڄاݨ گھنسیں؟ آہدے کیویں ہو سڳدا ہے ملے رضا دا بابا؟ میں سنڄاݨا نہیں۔ سید آہدے، میکوں ݙیکھ نا۔ ہائے نہیں، اے وطن والے پتہ نہیں بندے کیڑھے خیال اچ بیٹھن۔ ایں توں وݙی غربت کیڑھی پڑا؟ نوکر آہدے، سنڄاݨ گھنساں۔ سردار آہدے، کوئی امام دی نشانی یاد ہووی؟ آہدے، انہاں دا پیشانی والا نور نہیں مکدا۔ مدت دے پریشان وال جوانو پیشانی توں ہٹائے، نور the light نکلی ہے۔ جنگلے نال ٹکرا مار کے آہدے، اوں ویلے ݙسیسیں جݙاں نوکر مر ویسی۔ مرحبا، مرحبا۔ دھیاں دے پردے ہونا ہے بھائی، ماتم قبول ہووے۔ مولا کتنا سال؟ سید آہدے 14 سال۔ اسے زندان اچ گزاری کھڑا ہاں۔ بلند کرو، میں ویݨ سݨاں۔ مٹی تے ٻہہ ڳئے، آہدے تہاݙیاں دعاواں دا اثر ہے۔ جتنا دولت، جتنا خزانہ ہے، حکومت دے خزانے وچ جمع کروینا، تہاݙے زیور لوینا، وطن تے ول ونڄو۔ ہݨ دیاں تھکیاں۔ سید آہدے رشوت ݙیوݨ حرام ہے۔ امام فرمایا، میں امام ہاں اور میری رہائی دی کوشش نہ کریں، میری رہائی دے کاغذ بݨ ڳئے، کݙاں چھٹسن قیداں 25 دی دیگر۔ امام فرمایا، جیڑھا زندان ݙیہدا پئیں، اس وچوں میری قید مک ونڄݨی ہے۔ اے نس آکھا جو قید چھٹ ونڄݨی ہے۔ فرمایا، اس زندان وچوں قید۔ مولا گھر نہ ویندا، ݙسو کتنا چادراں گھن آواں، وطن تے ویسو کتنا عمامے گھن آواں۔ دھیاں ڈھیر نی، پتر بھی ڈھیر نی، بے رزقیں جھولی ودھاویں، بے اولادیں جھولی ودھاویں۔ باب الحوائج امام موسیٰ کاظم دے ݙکھڑا پڑھداں۔ غیرت مندو، آہدے کتنا چادراں، کتنا عمامے گھن آواں، رضا دے بابے دے ویݨ ودھ ڳئے۔ سید آہدے نہ عمامے گھن آویں، نہ چادراں گھن آویں، پھر سکیں 25 دی دیگر کوں ہک غریب دا میت پل بغداد تے ہوݨا ہے۔ مرحبا، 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 ہائے کرو بھائی، ہائے کرو جتنا حاضر ہیوے۔ میں نوکر جو ہاں، جوانی نصیب ہووی۔ اللہ والد مرحوم دے درجات بلند فرماوے۔ یقیناً بلند ہن، مالک مزید کرم نوازی فرماوے۔ میں صدقے ہو جاواں۔ سید آہدے 25 دی دیگر کوں ہک کفن، اوہی پل بغداد تے کائندا، اوہی پل بغداد تے ملسی۔ میں وی پل بغداد تے ملساں۔ اے ٹھہر ٹھہر کے تاں کھڑا پڑھداں بھائی سجاد، اے جتنا ٻہہ ڳئے ہیں، جتنا ماتمی حاضر ہیں، ساریاں تک ݙو سطراں جوانو میں سمجھا کے پہنچا گھناں، ݙو ویݨ تے دعا پئے منگدے ہیں۔ حاضر ہے تاں ہݨ جھولی ودھاویں۔ غیرت مندو، مٹی تے ٻہہ ڳئے، آہدے گھر نہ ویندا۔ مولا گھر نہ ویندا۔ تساں قید اچ ہووو، میں گھر لڳا ونڄاں۔ سید آہدے میں امام ہاں، میں ڄاݨداں، توں ٹردا پیا ہاویں، تیری دھی دامن اچ ہتھ پایا ہئی۔ چاچا ملازم بھی یا کوئی ہائے کرے نہ کرے، کم از کم اس بندے دی ہائے آوݨی چاہیدی ہے۔ شاہ جی، جیندے بندے دے گھر اچ دھی ہووے، آہدے مولا، مولا، بے شک میری دھی دامن اچ ہتھ بھی پایا ہا، آکھیا بھی ہئی بابا تساں ٹر ویندے ہو، تہاݙے بغیر گھر چنڳا نہیں لڳدا۔ سید آہدے وت دھی روندی ہے، گھر ول ونڄ۔ آہدے مولا میݙی ہک روندی ہے، تہاݙیاں ڈھیر روندیاں ہن۔ سید آہدے میݙیاں دی اپݨی قسمت، شالا ساݙے کہیں منݨ آلے دی نہ رو۔ مرحبا، مرحبا، شالا کسے ساݙے منݨ آلے دی نہ رووے۔ بس امام دا حکم حکم خدا ہوندا ہے۔ امام دا حکم سݨ کے ٹر ڳیا ایوب عسقلانی۔ داروغہ آہدا ہے، 22 کوں زہر ملی، 23 ہو ڳئی، 24 ہو ڳئی، 25 دی رات ہوئی ہے۔ اتنا ہی مختصر کر سکدا ہے۔ آہدا ہے جیڑھا 14 سال رکوع دی حالت وچ کھڑ کے نماز پڑھدا رہیا ہے، آہدے کوئی سلاخاں بوسے ݙیندی ہے، مجبوری ہے غریب دی، اور سڄے کھٻے سلاخاں نہ ہن جنہاں ہائے نہیں کیتی۔ میں کوشش کرینا سارے شامل ہووو، میں ویݨ سݨاواں۔ بھائی جان، صرف سڄے کھٻے سلاخاں نہ ہن، کجھ سلاخاں ہن زندان دی چھت تے جنہاں دے منہ تھلے ہے۔ ہائے میݙا اللہ، ہائے میݙا اللہ، امیر بݨ کے آئے تاں وت مقدر دی بات ہے۔ کجھ سلاخاں ہن، جوانی ہوئے، زندان دے فرش جنہاں دے منہ اتے ہن۔ آہدے ٻہندا ہئی تاں فرش آلیاں سلاخاں بوسے ݙیندیاں ہن، کمر سدھی کریندا ہئی تاں چھت آلیاں سلاخاں بوسے ݙیندیاں ہن۔ آہدے ݙیہدا ریہاں 14 سال بھائی صابر، آہدے کݙاں نہیں ٻیٹھا۔ اڄ کوئی زہر دا ایہو جیہاں درد ہے، آہدے سلاخاں بوسے ݙیندیاں رہیاں ہن۔ رضا دا بابا سلاخاں دے مصلے تے ٻہہ ڳئے۔ مرحبا، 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 ویݨ قبول ہووݨی، اتنا ہی ہائے چاہیدی ہے۔ آہدا ہے جتنا اوکھا ٻیٹھا ہے، میں ݙٹھا ہے، مغرب تے عشاء دی نماز ٻہہ کے پڑھی ہے۔ آہدے جتنا اوکھا ٻیٹھا ہے، وت میں ݙٹھا ہے، اتنا اوکھا اٹھا ہے۔ میݙو ݙیکھ کے آہدا ہے، داروغہ، داروغہ۔ میں آکھا، جی قیدی۔ آہدن میݙے نیڑے آ نا۔ داروغہ آہدے میں نیڑے آیا۔ سید آہدے کتنا عرصہ ہو ڳیا اس زندان وچ؟ آہدے 14 سال۔ سید آہدے تیں گرم پاݨی ݙتا ہے، میں ٹھڈا تے کݙاں نہیں منگا۔ مصائب یار محسوس کرݨ دا ناں ہوندا ہے۔ توں جھولی ودھیسیں خیرات ملسی، تیں گرم پاݨی ݙتا ہے، دھیاں دے پردے ہونا ہے، تیں گرم پاݨی ݙتا ہے۔ کرلا کرو نہ کر یار، کاظم دیاں دھیاں دی حسرت ہے، اوں غریب دی غربت کھڑا پڑھداں، جیندیاں دھیاں ڈھیر ہن، برکت بھائی جنازے تے ویݨ کرݨ آلی ہکو نہ آئی۔ فرمایا، تیں گرم پاݨی ݙتا ہے، میں ٹھڈا پاݨی تاں کݙاں نہیں منگا۔ آہدے نہیں قیدی، کݙاں نہ وی منگا۔ سید آہدے توں کھاݨا بھل ویندا ہاویں۔ کݙاں کھاݨا نہیں منگا۔ سید آہدے ڄاݨدا توں ہیں، میکوں زہر کھا ڳئی ہے، میری زندگی مکدی پئی ہے، کجھ منگاں ݙیسیں؟ ہائے، میں صدقے ہو جاواں، ہائے غریبی، کجھ منگاں ݙیسیں؟ قائد آہدے منگ، کیا منگݨا چاہنا ہے؟ سید آہدے زنجیر لہا، میں دھیاں کوں ملݨ وینا۔ مرحبا، مرحبا، دھیاں دے پردے ہونا ہے، زنجیر لہا۔ او میریاں وطن تے ڈھیر روندیاں ہن، میں دھیاں دا چھیکڑی سلام کراواں۔ قائد آہدے میں مجبور ہاں، ترائے دفعہ امام آکھیا، آہدے مجبور ہاں۔ امام فرمایا، توں مجبور ہیں، میں مجبور تاں نہ، میں اس دی رضا تے راضی ہاں۔ سید آہدا ہے، گھر تاں میں ضرور ونڄݨا ہے۔ حجت تمام پیا کرینا، آہدے قائد مجبور ہاں، آہدے ݙیہدا کھڑا ہے، نعرہ تکبیر بلند کیتا ہے۔ طوق ٻیڑیاں کڑیاں ہک پاسے ڈھٹھیاں، زندان دا بوہا کھل ڳئے۔ پہلا قدم میرے امام دا گھر توں ٻاہر، زندان توں ٻاہر آیا، گھر والے پاسے پہلا قدم ودھایا اس نا بھائی جان، تے داروغہ زندان دے بوہے تے ٻہہ کے رووݨ لڳا۔ سخی کتنا ہن جیڑھے دشمن کوں روندا ݙیکھ کے برداشت نہیں کر سڳدے۔ انہاں قدماں واپس آئے، داروغے دو ݙیکھ کے آہدے، روندا تاں ہے، وقت دا حاکم سزا ݙیسی۔ سید آہدے، جݙاں آزاد نہیں وی کیتا، وت سزا کیڑھی شے دی؟ میݙو ݙیکھ نا، میں امام ہو کے وعدہ کرینا، صبح دی نماز تیݙے زندان پڑھساں۔ مرحبا، مرحبا، ویہڑا آباد رہی، کہیں ݙکھے چ ہائے نہ آوے۔ بس ٻول کے ہک ڳل دا جواب ݙیو، میں ویݨ سݨاواں۔ بھائی جان، جنہاں دھیاں دا بابا 14 سالاں دا قیدی ہووے اور امام بابا، امام دے انتظار اچ دھیاں دی حالت کیڑھی ہوسی؟ اور بھائی غیور پڑھدے پئے ہن، نہ آکھیا کر، سادات ساکوں ݙسایا ہے، مدینے والے سید غریب نہ ہن، انہاں لٹیا اتنا ہے۔ میں صدقے ہو جاواں، اور ݙسایا نے، او تاں مٹی اچ ہتھ پاویں نا سونا بݨ ویندی ہئی، جو غربت آ ونڄے ساݙے نوکر پریشان نہ تھیون۔ غیرت مندو، جݙاں امام دا پہلا قدم گھر آیا ہے، تے دھیاں دی حالت کیڑھی ہئی؟ میں پچھا تہاݙے تے سوال کیتا، جنہاں دھیاں دا بابا 14 سالاں دا قیدی ہووے، انہاں دھیاں دی حالت۔ بسم اللہ۔ مالک تہاݙے والد دے درجات بلند فرماوے۔ بسم اللہ۔ جتنا وݙے خطیب ہن، میں نوکر جو ہاں، اتنا وݙے عزادار ہن۔ آہدے او 18 بستر تے نہ ہن، پلنگ تے نہ ہن، 18 مٹی تے ستیاں پئیاں ہن۔ ہݨ ہائے بلند آوݨی چاہیدی ہے۔ غیرت مندو، 18 دھیاں کوں اپݨے پاک ویہڑے وچ مٹی تے ستا ݙٹھا ہے، سلاخاں دے بوسے بھل ڳئے۔ غیرت آلیو، زہر دے درد بھل ڳئے۔ ہک ہک دھی دی پیشانی چمݨی شروع کیتی اس۔ اوندا سر پیا چمدا ہے، جیڑھی قم دے پہاڑاں وچ رل رل کے مر ڳئی ہے۔ رضا دی ماں دی اکھ کھلی ہے، آہدی، ہاں، میݙا قیدی مولا ستیاں کوں کیوں ملدا ہے؟ میں جڳیندی ہاں۔ سید آہدے، رضا دی ماں نہ جڳاویں، میݙے زخم ڈھیر ہن۔ سید آہدے، متاں میݙیاں دھیاں ݙیکھ کے مر ونڄن۔ آہدی ہے، مولا، آ جو ڳئے ہو، صبح تاں ہوݨی ہے، تہاݙے زخم تاں ݙیکھسن۔ سید آہدے، میݙو ݙیکھ، میں آیا نہیں، میں واپس ول ونڄݨا ہے۔ آہدی ہے، مولا، کتھ قید ہو؟ سید آہدے، بغداد۔ کݙاں چھٹسن قیداں؟ سید آہدے، پنجی دی دیگر کوں زندان اچ میری قید مک ونڄݨی ہے۔ قدماں تے ہتھ لا کے آہدی ہے، کنیز ہو کے ہک منت کریندی ہاں۔ سید آہدے، رضا دی ماں، کیڑھی منت؟ آہدی ہے، امام دا استقبال واجب ہوندا ہے۔ ݙسو، ݙینہہ کوں سفر نہ کرائے، رات کوں مدینے آوائے، تہاݙیاں دھیاں کوں استقبال دی خاطر کیڑھے جنگل گھن آوائے۔ ہائے قبول ہووی، او ماتم قبول ہووی، اے ہتھ بلند رہن۔ بسم اللہ نوکر۔ آہدی ہے، بسم اللہ۔ اچھا، اچھا نوکر، اتنا دیر لڳدی ہے۔ آہدی ہے، مولا، ہاں، تہاݙیاں دھیاں نوں کیڑھے جنگل گھن آواں؟ سید آہدے، رضا دی ماں، جنگل کیوں گھن آندی ہے؟ آہدی ہے، تیݙے ٹر ونڄݨ دے بعد امت اتنا لٹا ہے، دھیاں 18، چادر ہک بچ ڳئی۔ مرحبا، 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 ویݨ قبول ہووے، نوکر جو ہاں، ہزار واری آکھاں۔ آہدی ہے، ایہو جیہاں اجر ݙتا نے، دھیاں ڈھیر، چادر ہک بچ ڳئی ہے۔ سید آہدے رضا دی ماں، کوئی جنگل اچ نہ گھن آویں، میݙو ݙیکھ، میکوں زہر مل ڳئی ہے۔ او میں دھیاں دا سلام کرݨ آیا، میں بچدا نہ، میں ٻچڑے نوں یتیمی دی پڳ ٻدھاوݨ آیا۔ جیڑھا حاضر ہے، سݨدی آئی ہے جو زہر مل ڳئی ہے۔ دھیاں دے مونڈھے ہلا کے آہدی ہے، جاڳو او بابا لحظے دا مہمان۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ہر بندے دے ہتھ بلند ہن ماتم دی خاطر۔ ویݨ قبول ہوون۔ اللہ بانیان دا خلوص قبول فرماوے۔ جھولی چئی کھڑا، ستواں امام دی غربت پیا پڑھدا۔ راشد ہݨ جھولی ودھاویں۔ اللہ جتنا مرحومین ٹر ڳئے، درجات بلند فرماوے۔ اللہ اس نالوں زیادہ رزق ݙیوے، اللہ اس نالوں زیادہ عزت ݙیوے۔ او جیڑھا حاضر ہے، ہݨ جھولی ودھاویں۔ رب دی قسم ہے، دھیاں دے مونڈھے ہلیندی ودی ہے، آہدی ودی ہے، جاڳو بابا لحظے دا مہمان۔ 18 دھیاں اٹھیاں ہن، چگردوں ہالا بݨایا نے، جھولی چئی کھڑا، ہک دعا منگوینا، ݙینہہ لہݨ آلا ہے، منگی کر دعا۔ شالا کوئی دھی پیو دی حالت ایویں نہ ݙیکھے، جیویں کاظم دیاں 18 دھیاں ݙٹھی ہے۔ بھائی اقبال، 18 دھیاں دے درمیان پہلی الٹی خون دی آئی ہے۔ قم آلی سائݨ وال کھلیندی آئی ہے۔ پیو دے ڳل تائیں پا کے آہدی ہے، تساں کیڑھے جرم اچ قید ہو بابا، او تہاݙی کیوں سنگین؟ ساریاں دی مرضی ہے، ٻولو میݙے نال، ساریاں دی مرضی ہے۔ قرض اچھا نہ کراں، میں ہزار واری آکھاں، اللہ صحت ݙیوے، اللہ جتنا پریشانیاں دور فرماوے۔ دھی پیو دے ڳل لڳ ڳئی ہے، ݙاڑھی چم کے آہدی ہے، تساں کیڑھے جرم اچ قید ہو بابا، او تہاݙی کیوں سنگین سزا ہے؟ اساں سݨیا ہے، او تنگ کوٹھڑی ہے۔ مرحبا، مرحبا، ہو ڳئی ہے میرے حصے دی مجلس۔ بسم اللہ، بسم اللہ نہ کراں، اچھا میں نہ کراں، میں ہزار واری آکھاں، وت ہر بندہ ماتم وچ شامل ہووے۔ ستویں دا ماتم ہے، ہر بندہ ہتھ جیندے آزاد ہن، سر تے گھن آوے۔ دھی پیو دا ݙیکھ کے آہدی ہے، تساں کیڑھے جرم اچ قید ہو بابا، او تہاݙی کیوں سنگین سزا ہے؟ اساں سݨیا ہے، او تنگ کوٹھڑی ہے، او نہیں ملدی ٻہݨ۔ چاچا ملازم ݙیہدا کھڑا، ہر بندے دے ویݨ بلند، جیڑھا حالی تک نہیں ہائے کر سڳا، سیداں منت کرین، ستویں دا ماتم ہے، ہݨ جھولی ودھاویں۔ اے پہلا غریب پیو ہے، ادھ رات دا ویلا، جیڑھا ہک لحظہ دھیاں نوں ملݨ آئے، دھیاں دامن نپیندیاں رہیاں۔ غریب چھڑا کے آہدا ای، اللہ دے حوالے، میں صبح دی نماز زندان پڑھݨی ہے۔ قم آلی سائݨ آہدی ہے، جے ویندے ہو، ہکی ڳل دا جواب ݙیو، 14 سالاں وچ کتنا عیداں آندیاں ہن؟ غریب آہدے 28 عیداں۔ پیو دو ݙیکھ کے آہدی ہے، ساݙیاں گزری 28، سر دا ماتم، او ساݙیاں گزری 28 عیداں ڳئیاں، احسان دھیاں تے لئی ونڄ اساں سر دے وار۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اچھا، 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 میں نوکر ہاں، کوئی اباہل نہیں۔ یقیناً آ ڳئی ہے قم آلی سائݨ، پردے داراں وچ پیو دی مکاݨ جھلݨ۔ اللہ گواہ ہے، ٹردے پیو دے دامن وچ ہتھ پایا اس، آہدی ہے، ہکی ڳل دا جواب ݙے، ساݙیاں گزری 28 عیداں ڳئیاں، احسان دھیاں تے لہی ونڄ، اساں سر دے وار۔ جھولی ودھاوے، جیڑھا بندہ کسے حوالے نال ہی مجلس وچ تعاون کیتا ہے، او بندہ جھولی ودھاوے، جتنا حاضر ہیوے، جھولی ودھائے۔ چھڑیندا پیا ہے۔ میݙے بزرگ دا حکم ہے، اظہر عباس جݙاں ستویں دی غربت پڑھے، اے ویݨ ضرور کیتا کر، جیندے وطن دے پتر ڈھیر، جنازہ کئیں چایا ہے؟ بولو، بولو میݙے نال۔ پنجی دی رات مکی ہے، دروغاں دے ݙیہدا کھڑا، بغداد قیدی دے ویݨ ودھ ڳئے۔ سیدہ دے لڳا ویݨ، وقت حاکم کوں آکھ ہݨ خوشیاں مناوے، جشن کرے، تیݙا مقصد پورا ہو ڳئے۔ تاں تاں پیا دا بغداد دے حاکم عید کیتی ہے، پورے شہر چ جشن کرا کے کوئی قیدی مر ڳئے۔ او جیندا امام پتر ہے، جنازے دا اعلان ہوئے، کوئی قیدی مر ڳئے، او کوئی قیدی مر ڳئے۔ زندان دے وچ تکلیفاں چوں تنگ آ کے ایہا سطر سمجھے، دشمن اعلان کرائے، شیعہ کان کوں درد ایہو کھا ڳئے۔ اعلان کیڑھا ہئی؟ کل پل بغداد تے گھن آسن، او مزدور جنازہ چا کے۔ جیندا دل آکھے، او جیندا۔ مرحبا، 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 مرحبا۔ مجلس کربلا بݨ ڳئی ہے۔ کسے معصوم دی آمد، اعلان ہویا ہے پہلا غریب ہے، اعلان ہویا ہے پہلا غریب ہے، جیندا جنازہ مزدوراں چاوݨا ہے۔ ہݨ دل ݙکھے، میکوں معاف کرائے، منڈی چوں مزدور بلا لے، مزدوراں میت چا پل بغداد تے گھن آئے۔ چاچا سائیں روندے کیوں ودے ہیں؟ ہک مومنہ مستور ہے، جیڑھی آہدی ہے، جݙاں میت چاسے وزن ڈھیر، آہدی ہے، مر ونڄاں ہا، منظر نہ ݙیکھاں ہا۔ آہدی ہے، میں قیدیاں والا کمبل ہٹائے، میں ݙٹھا ہے میت دا وزن نہ، وزنی طوق پئی پیا ہا۔ آہدی ہے، میݙے اللہ، کوئی جیندا ودا قیدی ہووے، مرݨ دے بعد اوندے زنجیر لہائے۔ ایوب کفن گھن کے آئے، آہدے، مومنہ پتر مر ڳئی، بھرا مر ڳئی۔ آہدی ہے، نہ میݙا کجھ نہیں لڳدا، اللہ راضی دا جنازہ ہے۔ ایوب نیڑے آ، چہرے تے دید لڳی ہے، کفن جہائے پائے، تلیاں چم کے آہدا، جے تھی بے وارث، او جے تھی بے وارث، مرݨا ہیا، او مولا انج بغداد۔ اللہ عبادت قبول فرما، مالک پرسہ قبول فرما، مالک عزاداری نصیب قائم و دائم فرما۔ جیڑھے ہے پئے کریندن دنیاوی ݙکھاں توں محفوظ فرما۔ مالک جنہاں جنہاں ذکر پاک اچ کسے بھی حوالے نال تعاون کرایا ہے، اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرما، رزق حلال وسیع عطا فرما، حاضرین دے نیک دلی شرعی حاجات پورے فرما۔ مالک بھائی راشد دی توفیقات اچ اضافہ فرما، بزرگاں دا سایہ سراں تے قائم و دائم فرما، چاچا طالب حسین دے درجات بلند فرما۔ مالک اس خاندان دے جتنا لواحقین ٹر ڳئے درجات بلند فرما، بھائی آصف دے درجات بلند فرما، میاں غضنفر عباس قریشی صاحب، میری والدہ مرحومہ، جتنا حاضر ٻیٹھن، ہتھ بلند کرو، ہتھ بلند کرو۔ اللہ 14 سالاں دے قیدی دا واسطہ ای، جیندا جنازہ پل بغداد تے رلدا رہیا، اس قیدی دا واسطہ ای، جیندے وطنوں پتر 11 ٹرے۔ امت ایہو جیہاں اجر ݙتا، پیو تک ہک نہیں پہنچیا۔ اللہ اس غریب دا واسطہ ہے، جیڑھے ڳئن مالک دوبارہ گھن ونڄ، جیڑھے نہیں ڳئے میرا مالک 14 دا زوار بݨا۔ ہر 2-3 کلومیٹر دے بعد گݙی رکدی ہے، سلارہ دے لہہ آؤ۔ مومن آہدن، کہیں دی؟ ہکو جواب آندا ہے، یا ستویں دے کسی دھی دی قبر ہوندی ہے، یا پتر دی قبر ہوندی ہے۔ اللہ، اس غریب دا واسطہ ای جیندی اولاد رل ڳئی۔ میرے اللہ، جتنا بے رزق ہن، رزق عطا فرما، جتنا تنگ دست ہن، تنگ دستیاں ختم فرما، جتنا بیمار ہن، مالک صحت یاب فرما، مالک بانیان دی توفیق عطا فرما، مالک گھراں تے اپݨی رحمت دا نزول فرما۔ مالک جتنا ہتھ بلند ہن، وت تیݙے دربار وچ اپیل ہے، میرے اللہ، اساں گناہگار ہیں، ساݙے گناہ نہ ݙیکھیں، توں کریم ہیں، کرم نوازی فرما۔ حسین مظلوم دے آخری سجدے دا واسطہ ای، میرے اللہ، شبیر دے زخماں دا واسطہ ای، شبیر دی دھی دیاں منتاں دا واسطہ ای۔ میرے اللہ، جتنا دل وچ رکھ کے ٻیٹھن، ساریاں دے نیک دلی شرعی حاجات پورے فرما۔ مالک، ساݙے مرحومین دے درجات بلند فرما۔ بالخصوص اسلام آباد دے جتنا شہداء ہن، مالک یقیناً درجات بلند ہن، مزید کرم نوازی فرما۔ وارثاں کوں صبر جمیل، اجر عظیم عطا فرما۔ وارث دے ہوندیاں بے وارث لڳدے ہیں۔ میرے اللہ، ساݙے پردے آلے وارث دے ظہور وچ تعجیل فرما۔ مالک، اللہ زیارت دے قابل، موت دی تیاری کرݨ دی توفیق عطا فرما۔ مالک، ساریاں کوں پنج وقت نمازی بݨا، صحیح طریقے امام حسین عزادار بݨا، معرفت آل محمد نصیب فرما۔ اللہم صل علی۔